بسم الله الرحمن الرحيم، الحمد لله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. علمنا ما جهلنا وذكرنا منه ما نسينا. رياض الصالحين، باب 11، باب المجاهدة. طيب، جاي. باب المجاهدة. باب المجاهدة، بابا jajjabaatuudhaati jechuun مفاعلة من الجهد أي الطاعة jechuun qaalii rabbii keessa jajjabaa, karaa rabbii keessatti jajjabaatu. باب المجاهدة، karaa rabbii keessa jajjabaatu jechuun باب ما جاء في الآيات والأحاديث الدالة على فضل المجاهدة jechuun qaceelchituu kataate jajjabaatuu keessa waan jiru، والحث عليه irra keessa waan jiru irra waan dhufee jee. فإن الإنسان يجاهد نفسه باستعمالها فيما ينفعها حالا ومالا، حالا ومآلا، أما في بودافيز waan isa fayyadu keessa jajjabaatuudha jechuudha laam. Waan ammaa fi boodaafis isa fayyadu keessatti jajjabaatuudha qabaa jechuudha. وهي تجاهد بما تركن إليه بحسب طبعها وجبلتها من ضد ذلك. طيب، هايا. قال الله تعالى: قال الله تعالى، ربنا لا نجي: والذين جاهدوا والذين جاهدوا، warri qabsaawan، فينا yennaan karaa keenya keessatti jee. لنهدينهم لنهدينهم، isaan ni qaceelchina jee. سبلنا. سبلنا yennaan karaa keenya qaceelchinaa jee. وإن الله لمع المحسنين. وإن الله allahan لمع المحسنين، warra gartee toltuu dalagu wajji jiraa jee. وقال تعالى: والذين جاهدوا jechuun warreen qabsaawan jechuu. فينا، فينا jechuun والكلام على حذف مضاف بين الجار والمجرور، في طاعتنا وسبيلنا jechuu عبادات warri qabsaawan jechuu. فينا jechuun waa cufa qabata. في طاعتنا وسبيلنا وآياتنا، كل caammiidhaati dallalaa jechuu. Karaa keenya keessatti jechuudha. فينا n karaa keenya keessatti jechuu. Haaya, مجملة، haaya. وقال تعالى: لنهدينهم، والله kan qaceelchinuu fi سبلنا، karaa keenyaa jee. أتى بلام الابتداء أو لام جواب القسم المقدر المسند إلى الحق. طله أنا جي يبلستني لنهدينهم، ni qaceelchinaa، سبلنا، karaa keenyatti jeeni. وإن الله الله jeeni لمع المحسنين، warra toltu dalaguu wajjin tahaadha jeeni. معية tamitun معية gartee ammaadha moo معية خاصة wajjin taha? Ee والله، معية خاصة الدين سي maali؟ والمعية قسمان: معية عامة ومعية خاصة. فالمعية العامة هي التي تكون في جميع، فالمعية العامة هي التي تكون في جميع الموجودات. waan jira hundaa rabbii wajjuma jira. كل شيء rabbiin wajjuma jira jechuun. ولا نقول موجود في كل مكان jechuun beekadhu، بل نقول بعلمه dhaa wajji jira jechuudha. تكون في جميع الموجودات، cufa waan argamaatu cilmiidhaa wajjuma jira. ولكن وأما المعية الخاصة، معيان خاصان، أمو معيان خاصان تكون بالنصر، وهي التي تكون بالنصر والتأييد. هايا، وهي التي تكون بالنصر والتأييد jennaan isii nasrii fi jabeessuudhaan taatu jechuudha. طيب، ayyaana yaa obboleessoo jettanii. وإن الله الله jeeni لمع المحسنين jeeni warra toltuu dalaguu wajjin jira jeeboo isinii wajji jira jechuudha. Maaliin? بالنصر والتأييد. Tuqigaa. وقال تعالى: وقال تعالى، ربنا لا ننجي: واعبد ربك. واعبد jennaan gabbari، ربك، rabbii kee gabbari jeeni. حتى يأتيك اليقين. حتى يأتيك، amma si dhuftutti jeeni. اليقين أي الموت jechuudha. Duuti amma si dhuftutti jee. وقال تعالى: Rabbiin olaaneen jee: واذكر اسم ربك. واذكر، dubbadhu، اسم ربك، maqaa rabbii keetii dubbadhu jeeni. وتبتل إليه. بالتوحيد والتعظيم، توحيدا fi guddisuudhaan dubbadhu jeeni. Yoo duraan dubbachaa jiraatte hoo؟ فإن كنت قبل ذلك، ألست كنت قبل ذلك تذكر ربك؟ نعم، إذن يكون معناه واذكر ربك لمن يذكره. Duraan nama لمن كان في حال الذكر. واذكر ربك jechuun أي دم على ذكر ربك jechuu. Zikrii rabbii keetii irra dawaame jechuu yoo duraan itti jiraatte. Nama duraan itti hin jirre immoo ammumaan tana ajajjaa jechuudha. أيه تولي أي انقطاع. لئلا يكون تحصيل الحاصل. تولي أي انقطيع لا عبادة ربك غير قبرتي ربي خيتي جتشورا. وقال تعالى ربنا لا نجي. فمن يعمل فمن نمني يعمل دلقه مثقال ذرة مثقال ذرة جنان أنك متيدا تكجي خيرا يره. مثقال قدري ذرة متيدا خيرا خيري يره سني أركجي يرى ثوابه جتشورا ثواب ثاني أركجيني. وقال تعالى ربنا لا نجي. وما تقدموا وما تقدموا أن دبرفتن هند جيني لأنفسكم لأنفسكم لبو تيسنيف جيني من خير تجدوه من خير جنان وان غاري را يخا قبين را تجدوه سني غرتن جتايا عند الله ربي برتجي وخيرا وأعظم أجرا. هو إني خيرا غاريته وأعظم جنان قداته آيانا. وما تقدموا أن شد برفتن لأنفسكم لبو تيسنيف من خير قبين را تجخنتن تجدوه سني غرتن عند الله تعالى ربنا لا ناتهجي. قال قال نجيجي عاد لي من عاد نمنت لا تقولت لي ولي جنانا ولي جينا فتيتو كوجي فقد آذنته فقد آذنت رقاي سبيسي سيجي بالحرب بالحرب جنان لله سبيسي سيجي تقرب إلي وما تقرب إلي ونتن دياتو جي عبدي غوريتشغيا بشيء بشيء جنان واتكلينو جي أحب إلي أحب إلي غرغي جالتما خطيجي مما افترضته عليه وانين إسر فردي قدر وانين تندياتو أنجرتو جي أبليسو. وما يزال عبدي وما يزال وان ديم عبدي غوريتشغيا يتقرب إلي يتقرب إلي ندياتو الراجي بالنوافل سمنا لين أنجي حتى أحبه حتى حمان أحبه إسا جالت دوجي فإذا أحببته هقان إسا جالت دوجي كنت سمعه كنت ننتا سمعه دقيتي قرسات انتا فيجي الذي يسمع به كنت ننتا سمعه دقياسات انتا الذي ينن دقيان سنو يسمع به خيسان دقيوجي وبصره وبصره أركاسات انتا الذي يبصر به الذي نسنو يبصر به خيسان أركوجي قرى سمعه يجون قرى سانجان دقياسات جامل قرى في دقيان الد قرى خلو قباتنا أذن جام أذن جتون قرى يجو خلو قباتنا كنت ننتا سمعه دقياسات يجو مالف إنه وصف ربي تس أما وصف ربي كنت سمعه دقياسات انتهاجي يسمع به خيسان دقيوجي وبصره وبصره جسات انتهاجي الذي يبصر به خيسان أركجي ويده حركسات انتهاف التي يبطش بها خيسيدان قبجي ورجله ميلسات انتهاف التي يمشي بها أبو خيسيدان ديمجي وإن سألني akkana jechuun laal ija namni siif ija siif ta'a gurra siif ta'a harka siif ta'a miila siif ta'a akkana jechuun wahuman taane takkan dalaydu jechuuti waan rabbiin jibbu sin dalaysiisu harki kee waan rabbiin jibbu hin dalagu gurri kee waan rabbiin jibbu hin dhaga'u iji tee waan rabbiin jibbu hin laaltu miilli kee karaa rabbiin jibbu hin deemu harki kee waan rabbiin jibbu hin qabu jechuudha boo. Jee yaabaleessoo. وإن سألني وإن سألني yoo gartee na kadhate jee أعطيته أعطيته isaaf hin kenna jee ولئن استعاذني ولئن استعاذني yoo nama ganfatee jee. لو عزنه لو أعيذنه سنين باسا جتايا. رواه البخاري. رواه البخاري بخاري ناتو ديسجي. آذنته آذنته يجون أعلمته أعلنته نين بيسسا يجورا بأني محارب له بأني محارب له أن سأل الله تهود أن بيسسا جي. استعاذني استعاذ بي يجون هو بالنون وبالباب استعاذني بالنون التس قرأمه أديفمه وبالباء وبالباء لتشوتو استعاذني أي نون الوقاية لأنها تقل لا عن الكسرة فيلنا كان كسر من قوتي ولا إن استعاذني كان ما جنفته بنون الوقاية ولا إن استعاذني بي آية بينس بباء الجر كان ما جنفته يجور أجي آية أجي دوبا طلع عن أنس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم طلع بما يروي عن ربه هجوني في ولا إن استعاذني جنوني وقاية أتاني yoo gartee nagaya godhuu na kadhate la'uizannahu nagayaan godha wala in ista'aaza bii yoo na tiisuu na kadhate la'uizannahu jechuu wala in ista'aazaan ee ictasama jechuu guba hin dabru kana ictasama watahassana bii jechuu naan tiifamuu yoo barbaade je ba hin dabarsata macnaa tadmiina goone tole tole. عن أنس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم نبي ربي irraa odeeffame je بما يرويه عن ربه waan rabbi isaa irraa odeeffame isatti jabaatee guddate je qaala ni jee je. تقرب العبد إذا تقرب العبد غوريتشو غوني في دياتي جي إلي ينان نتي شبرا شبرا تاكو تكا جي تقربت إليه تقربت إليه ستين دياتا جي ذراعا زراعا دندم تكو جي وإذا تقرب إلي وقانا دياتي جي ذراعا دندم تكو جي تقربت منه باعا تقربت منه ستين دياتا جي با أمبنا هركا جي. وإذا وإذا أتاني وإن أتاني yoo na dhufee jee يمشي deemaadhaa jee أتيته isattiin dhufee jee هرولة. Harwalatan jennaan ammaan tana fiigaadhaa jee. رواه البخاري. والله تعالى أعلم بكيفيتها، كيفية الهرولة وكيفية المشي لله تعالى وكيفية قربه سبحانه وتعالى، الله أعلم كيفيتها. وهل تكون صفة من صفات الله تعالى؟ صفة ربي نتاتي سنتن هرولان، ها؟ وإن أتاني يمشي أتيت هرولة، هل تكون صفة من صفات الله؟ ما المعني أن تكون صفات من صفات الله؟ ولن أتي ولا فهي كآية وأحاديث من السنن، كآيات آخرى وأحاديث آخرى، هي ينزل ربنا، مثل ينزل ربنا، ها؟ وأنا أتيته هرولة أتيته ذراعا ججراني مه، تقربت إليه ذراعا، تقربت منه باعا، أتيته هرولة، كلها الله تعالى أعلم بحقيقتها، ولكن صفة من صفات الله تعالى التي لا يعلم كيفيتها إلا الله تعالى، ونثبتها كما قال الإمام أحمد رحمه الله تعالى: أمروها كما جاءت. يسيد برسا أكرفتت. هل هي لا تف... مع... هل ليس هل يدل على أنه لا معنى لها؟ معنى أنك بدون ما غنى سنتن أمروها كما جاءت، معنى أنك بدون ما غنى، لا، وليس كما تقوله الأشاعرة وغيرهم المعتزلة وقول السلف: أمروها كما جاءت يجون جامدة، معنى قبض وأتكن قبض يجون الترافع الإنسان. ليس كذلك، بل لها معنى من المعاني، ولكن لا يعلم كيفيتها حقيقتها إلا الله تعالى. عن ابن عباس رضي الله عنه قال: قال نجيجي قال رسول الله صلى الله عليه وسلم، رسول ربي نجيجي: نعمتان نعمتان نعمان لما جي مغبون مغبون دقما دجي فيهما كثير من الناس فيهما إنسان لمن كيست كثير ندم من الناس نمر تيجي. الصحة والفراغ. الصحة فياركته في والفراغ راونا داجي. رواه البخاري. نعمتان آية دا إعرام نسينا مريبا آية. عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم نعمتان مبتدا دا خبر رسي مغبون فيما كثير من الناس مبتدا ثاني دا مغبون جملة هان كسو ولتا طله. أن النبي صلى الله عليه وسلم كان نتيجي نبي يقوم يقوم ينال ما خرابته جي من الليل هل كان راجي حتى تنتفطر حتى تتفطر هم قرته آيا لا حتى تتفطر هم ببك ايتتي قدماه يربسا لمن جي. فقلت له فقلت له إنسان جي: لم تصنع هذا؟ لما تصنع ما ليد هذا خنا؟ يا رسول الله. يا رسول الله يا إرجو ربي جيني. وقد غفر الله لك. وقد غفر الله رجو ربنا رارم لك سيف جيني. ما تقدم من ذنبك. ما تقدم أن تبر جيني من ذنبك دلي تتراجب. وما تأخر. وأن حفل لي قال: نجي جيني. أفلا أحب أن أكون عبدا أفلا أحب سنجالت روحي جيني أن أكون تهو عبدا شكورا. عبدا شكورا قبر جغلت بيخ جين دوبايا أيانا ترقى. متفق عليه. بخاري مسلم ترول في قليجي لفظ بخاري دات ونحوه بمعناه يجودا ما ننسى في الصحيحين بخاري مسلم كيس جرج الذي يعبر عنه بالمتفق عليه داني. من رواية المغيرة بن شعبة. طيب، وكذا من رواية الترمذي والنسائي وابن ماجه كما في الجامع الصغير. ها. عن عائشة رضي الله عنها أنها قالت: عن عائشة رضي الله عنها أنها قالت عائشة نيتجي كان رسول الله صلى الله عليه وسلم كان رسول الله يرجمان نته إذا دخل العشر إذا دخل العشر قرنا يقاسينا أحيا الليل أحيا نجراتشسا الليل هلكن وأيقظ وأيقظ ندميسا أهله والرسا وجد نججباتا وشد المئزرة مرطو نجبيفتا. متفق عليه. شد نجبيس المئزرة مرطو. هاي يا رجل. والمراد إني في أماته العشر ينان عشر الأواخر قرن بودات باتي رمضان الرا والمئزر مئزر جتون مرطو دجي من مصدر ميمي وهو كناية دبي جناتي عن اعتزال النساء دلار رافقات راخته جي أما اللي جامه إني في أماته. Tashmiiruhu marxifatuu nabiiti. لعبادته. Lilcibaadati gabbartii rabbiitiif. يقال Ni jaama jee. شددت لهذا الأمر. Akka lugaatti yuqaalu fi lugati shadattu lihaadha al'amri amrii kanaaf jajjabaadhe jaam. Shadattu jajjabeeyfadhe lihaadha al'amri amrii kanaaf mi'zarii marxootiyya. أي تشمرت. Shadattu akkana jaama jee shadattu mi'zarii marxootiyya jajjabeeyfadhe lihaadha al'amri. Ay tashammartu marxifadhe watafarragtu lahu akka itti fassare kanaaf wanni silaa deemu wal dhabdi beekadhu. Shadattuun maf'uula dabru jira, shadattuun maf'uula dabru jira, tashammartuun ammoo taattii muxaawa'aa qaba hin fassaramu isaan. Shadattu mi'zarii marxootiyya jabeeyfadhe lihaadha al'amri amrii kanaaf ibaadaa baanee ee shammartu jechuma ta'a marxifadhe jechuudha ta'a malee silaa tashammartu ee shammartu ee tashammartu marxifadhe watafarragtu lahu isaaf raawwadhe jee. Aya boola lama عن أبي هريرة رضي الله عنه قال qaala ni jee jee. قال رسول الله صلى الله عليه وسلم رسول الله ni jee jee. المؤمن القوي المؤمن مؤمن القوي جباته خير خير caalaadha jee. وأحب إلى الله وأحب jaalatamaadha jee إلى الله gara rabbiittis jee. المؤمن الضعيف. من المؤمن الضعيف مؤمن laafaarra jee. وفي كل خير. وفي كل من المؤمن الضعيف والقوي جيني خير جيبو جرى لمانو مؤمن جبا في لا فاداس غارو ما تجرا في جيني خير إنسان شفت خير ما جي غرو ولكل خير جي وفي كل جرى دخيستو خير خير ما جرى جيبو. احرص. آيات جين دوبا آيات. احرص على ما ينفعك. وفي كل خير لاشتراك ما في أصل الإيمان له خير ما جرى إنسان لتشو غيس مالي إيمان غيس تقوم تقيقا. احرص على ما ينفعك. إيرس بولو على ما ينفعك وان سفيا درتي للافتت لاليني. واستعن بالله. واستعين غرغار صفت بالله رب من غرغار صفت جيبو. ولا تعجز. ولا تعجز جنان جيني هندد بن جيبو. وإن أصابك شيء. يوان ستقيجي. فلا تقل. ولا تقل انجين. لو أني فعلت كان كذا وكذا. لو أني فعلت كذا دون كان دلقي كان كذا وكذا كان في كانت هاجتي اندبتين جي. ولكن تقول مو قل جي قدر الله رب ما أنك قدره وما شاء فعله ربي وان فرد لك جي جت يا. فإن لو تفتحوا. فإن لو إن تفتحوني بنتي. عمل الشيطان. دلقا شيطان بنتي الثاني. رواه مسلم. مسلم يوديسي. عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال نبي النجي. وجبت النار. وجبت مرفمته قاردمته النار بدي. بالشهوات. واللبون ففيتون. وحجبت الجنة. جنة نيس قاردمته. بالمكاره. بالمكاره واللبون جبتون. متفق عليه. متفق عليه. وفي رواية لمسلم. وان خيري تي هنداو دلقون دنديان دقون دنديان قدون دنديان واللبون فيتون ملي تكالي غرتي قدوني دنديان جيو. آية. وفي رواية لمسلم. رواية مسلم كيف تجي؟ حفت جتشودا جوفت جنا مرفمت جتشودا خنيسي. بدل حجبت. بدل حجبت بكس لا حجبت جوسن حفت جتشو جريجي. وهو بمعناه. وهو بمعناه جتشودا جيو. أي بينه وبينها. طول أي بينه جدو غرتي إساتي في وبينها جدو بداتي. هذا الحجاب. آية هذا الحجاب قردو خنا جراجي. فإذا فعله دخلها. جدو ساتي في جدو بداتي. هذا الحجاب قردو خنا جراجي. جدو جنتاتي في جدو ساتي هذا الحجاب قردو خنا جرا. جنة بود أفوانم تو دلقو قبض. عذاب بود أفوال بوم فيتو دلقو قبض. آجي چبو. آية جي. فإذا فعله دخلها. فإذا فعله وقرت من تنسد لقي وخرق الحجاب قردو سنول أچي مريبه. دخلها جنة سنتاتوس عذاب تاتوس نمسينا جيبو. يا جني. عن أبي عبد الله حذيفة بن اليمان رضي الله عنهما قال. قال نجيجي. صليت مع النبي صلى الله عليه وسلم. صليت نين صلاة جي مع النبي نبي ربي توجين. ذات ليلة. ذات ليلة الكتوكو جي. ففتتها. ففتتها نجمري جي. البقرة. سورة بقرة جي. فقلت. نين جيني. يركع عند المئة. يركع جنان ركوع قدو ديما. فقلت نين جي في نفسي لبوتي يا خيزتي. يركعون ركوع عند المئة بكر بغيتين جيبو. ثم مضى. إيغناني دوريجي. فقلت. فقلت إنني جي في نفسي لبوت يا خيسة. يصلي بها. يصلي صلاة بها أي بمعظمها غير قدا سيتين صلاة يا ديجي. في ركعة. في ركعة جنان ما أنتنا. أما بيكد فقلت أسي معنى ظننت تي. وأجري القول كظن مطلقا عند سليم أو قل مشفقا. شرط ملتي قولي معنى ظني ندلقا عند سليم برتي ورحم برتي مو. وقد تظن جل تقول إولي مصطفى من به ولم ينفصل ابن مالك. يوم مدارياته ملئ مدارياته تاتي مخاطبات اسقرتي رجراتي أكنتي. أما حتى استفهام نفانس رجراتي حكنا خنا برباد ملئ. مرد بن سليم برت. ها. يصلي بها في ركعة. يصلي بها يسيدان صلاة في بها بمعظمها غير قدو سيداتي نياتي. فقلت نياتي يصلي صلاة بها أي بمعظمها غير قدو سيتين في ركعة الركعة تقو خيستي. فمداني دبريجي. نينجيجي. فقلت نياتي يركوني صلاة بها أي بأكملها يجورا. قوتو سيدا في تأس صلاة دا ياتي. خريهم تنا غير قدو دامي. أما بها يجون قوتو سيتين يجون بأكملها يجورا. نجيو. ثم افتتح النساء. إيغنا سورة النساء نجمريجي. فقرأها يسين قرأيجيني. إلى آخرها أما دمسيت جي. ثم افتتح إيغنا نجمريجي. على عمران نجمريجي. فقرأها ينان قرأي فتيجي. يقرأوني قرأ مترسلا الدب باسيجيني. وقو آية الدفيجي. فيها يسين خيستي. تسبيح جنان سبحان الله تسبيح دلالة على التسبيح يجو تسبيح الرك أجل شنو قوة آية سنكيس جرتو قوة دفه. سبح سبحان جاجي. قوة دفه جي أف. سؤال آية کرتے سؤال الرك خدارا نمک أجل جتت قوة نمک قوة دفه. سؤال نخداته جي. قوة نفه دفه جي. بتعوذ آية کرتے مغم فتورا نمک أجل جتت تعوذ جنان مغم فتا جي بولا لما آية. أكم يجود أدوبة مكان يجون ما مثلاً أكين يب آية سبحان الله رت نمك أجلجتو سبح اسم ربك الأعلى أقاجي سبحان ربي الأعلى ما جاء يجون نبين أكان يجون أكنا خنا آية نجيني أقولي في يصل النار الكبرى أعوذ بك من النار الكبرى يجون يجون وما أشبه ذلك وان خنا قرتي وان مطلق انتمالي قاد دري باسي تنا تنا جنمي خن أكنا خنا يجو وما آية رد لا غرف تيجو دوبا تمن قدو نقو سب اسم ربك الأعلى جل سبحان ربي الأعلى مسجد نقوتون جاو سنو نما جلا نجي أكست نجرتي سغلي كسي والفولاني يجو نجرتي وتاتي تفكي سفا جت بله نمچك أر أمني خدو في غانا نمچك أر وخيستي آيا دا جندو بيا أكنا بين قربان ابن عباس مي أكاين دغو جهاني دغو ابن عباس برجرا متى ثاني تيمي إيه خاصة قلي بافتم لين دغو هاي آيا توغا ثم ركع إغنا نركوه جي فجعل غرتين غوري فجعل نسين جي من أفعال الشروع يقول يجتي جي في ركوع ركوع سا خيستي سبحان ربي العظيم سبحان ربي العظيم جتو سين جي فكان ركوعه ركوع نساني تيجي نحو من قيامه نحو من قيامه دابة سادي تيجي ثم قال إغنا نجي سمع الله لمن حمده سمع الله رجع ربي سمع الله ربي رجع لمن حمده فارون ما يسفار سيجي ربنا لك الحمد ها يا ربنا يا ربي خينا لك الحمد فارون سيفي ثم قام قياما طويلا ثم قام يغنا قياما دوامي جي قياما طويلا دابة الإراجي قريبا مما ركع قريبا ديو خاتي مما ركع ركوع ساتي جيلا أما ثم قام يجون درمانو قال جي سمع الله لمن حمد ربنا لك الحمد جيمي ثم نچبو ثم قام يجون اتي دوامي يجون ملي درانو دابة مجرا بير ثم قام يغنا دابة الدوامي يتان خنا آيا دا جيبو ثم سجد ايغنا ني سجودي جي فقال في سجودي سجود سا خيسن جي سبحان ربي الأعلى سبحان قل الله ربي ربي يا الأعلى والخطي جي فكان سجوده فكان ني سجود سجود نبي جي قريبا من قيامه قريبا ديو دته جي من قيامي دابت سات جي رواه مسلم رواه مسلم وديس كان غنولال صلاه نبي ربي خنا جي ها عن مسعود رضي الله عنه قال قال عبد الله بن مسعود نجي صليت صلى الله عليه وسلم. صليت نين صلاة مع النبي، نبي ربيتي وجين جي. ليلة. ليلة الكتوكو جي. فأطال القيامة. فأطال نديريسي جي، القيامة دابة نديريسي جي. حتى هممت. حتى أممت، أما يادوت. هؤلاء. يا رسول الله يا إرجما ربي جي. ما صنع وان إني دلق سوى عن دندين جي. فوجدنا به. فوجدنا جي. به ينان ستي جي. بدعا ينان ما أنتن. فوجدنا نقري جي به ستي بدعا وثمانين. آية سديتمي في وهي قريجي ضربة جهة قرتين ما أنتن الأي جاجي قافدما. بالسيف ينان سقليدان بالسيف سيف داني جي. أو طعنة تكا قرتي دراجي. برمح جنان ما أنتنا ورانا أنتاتي جي. أو رمية تكا قرتي ما دربنا جي. بسام تيان تيجي. وجدناه أنس نقريجي. قد قتل جنان جيني خجيفة مي تولجيا. تولك قد قتل خجيفة مي قريجي. ومثل به المشركون مشركتون خيسة جريجي. فما عرفه إنه ويسم بين جيني. أحد نم تقول جيني. إلا أخته وبليتي ساملي جيني. ببناني جنان هدا قبين ساتين بيت جين دبايا. قال أنس أنس نجي. كنا نتاني نرى خيان نجي. تكاو أو نظن شك من الراوي دان نراجع فيه. نرى أو نظن جي ده شك. أن هذه الآية آية نتنجي. نبوتي آية نجي. فيه جنان أنس بن النضر فيه. فكات أساخ يسبوتي ده خيان نتانيجي. من آية نخم جنان من المؤمنين مؤمن توتر رجال ديرووني جريجي. صدقوا ينان خدقوم سنجي. هجيد أن دلغني ما آحد الله والربي بربوسينا سرتجي وما بدلوا تبديلا جيني وان ججير سجيني واستمروا على ما ألزموا أن قبسيسا الرتوا من جيني ولم يقع منهم نقص فيما أبرموه جيا. طلع قوله ججسا لا يرن الله في لا يرين الله يجودا ضما ياي كرامه لا يوري كسرا راي كرامه لا يورين الله يتي ربين كم لسوفو يجودا جي ذلك ينان آية أمريتي للناس نمتي وروي جنان ديفم بفتح بفتحهما لا يرن الله جامع ديفم جي ومعناه زاين رب كان ركوفه جودا. الله أعلم. سبحان الله جودا. على رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم.